کھولوں؟ کھولو جی۔ اے تکنے پے نا کتنا ہیوی گیج سریا ہوئے۔ اے تکو، ادھر تکو۔ باقی جس طرح تساں کی دسیا سی نا، پورٹ بیرنگ انسٹال ہوئیاں سن۔ پئی اک جیڑی ہے نا مشین ہے، تکو اس نے اندر پئی ہے۔ اے تکو نا کہ، اے تکو۔ آزاد کشمیر نا تے پاکستان نا جھنڈا تکو کتنا پیارا لگی رہیا ماشاءاللہ۔ منگلا ڈیم نا لیول جیڑا وے دن بدن ودھی رہیا وے، اور سامنے تساں تکن لگے کہ پانی جیڑا وے بالکل بن نے نال ٹچ ہوئی گیا وے، اور بن آلی روڈ نے بالکل دوسری سائیڈ وی پانی جانا جیڑا او سٹارٹ ہوئی جاسی، اور کچھ دناں تک جیسے ہی اے لیول جیڑا وے اپ ہوسی اتھوں۔ اس ٹاپ اپر تکن لگے ہو ویو، بیس آلی سائیڈ نا تھوڑا ایریا رہی گیا وے جس نے اندر پانی جاسی۔ اے ہن تساں پلا نی دوسری سائیڈ تکن لگے ہو۔ اس سائیڈ اپر وی ہائٹ اپر تھوڑی جی جگہ رہی گئی ہے جس نے اندر پانی اچھسی، اور باقی جتنیاں سائیڈاں نا تساں تکن لگے ہو کہ پانی ساریاں سائیڈاں پر پہنچی گیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 21 اگست 2025 اور جمعرات نا دن، اور رٹھوعہ ہریام برج نی نیو اپڈیٹ نال تساں نے سامنے۔ جس طرح کہ کل نے ولاگ میں تساں کی دسیا سی کہ جاساں ٹاپ آلی سائیڈ اپر اور تساں کی دساں کہ جڑے لوہے نے جڑے پلر بنتے سن، انہاں نے اوپر سٹیل گارڈر پے سن اور پھر انہاں نے اوپر سٹیل پلیٹاں پائیاں سن، اور فائنلی ہن انہاں نے اوپر جڑا سٹیل نا جڑا جالا نا، سریے نا جالا، او بننا سٹارٹ ہویا سی۔ اور اس نا کم جڑا او کتھا تکر پہنچیا ہوا ہے، اور باقی جناب اوورآل اوپر نی کیا صورتحال ہے، کیا کم ہوئی رہیا ہوا ہے، اے ساری صورتحال جناب اج نے ولاگ اچ۔ اور تساں کی ٹاپ آلی سائیڈ اپروں منگلا ڈیم نا ویو وی دساں کہ کتنا جڑا سپیس ہے او رہی گیا ہوا ہے اور کتنے ایریا چ پانی آئی گیا ہوا ہے۔ تے اچھو ہن لے کے جلنے آں تساں کی میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ سب تو پہلے اگر تساں ماڑے چینل پر نویں ہو، ماڑے چینل کی سبسکرائب کری کنو، کیونکہ رٹھوعہ ہریام برج نی ہر دن نی نیو اپڈیٹ جڑی ہے ڈے 1 تو لے کے اج تک تساں ماڑے چینل پر جائی کے تکی سکنے ہو، اور انشاءاللہ ہر نئی اپڈیٹ جڑی ہے سب تو پہلے تساں کی ماڑے چینل پر لبسی۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ اے جناب، اساں سفر کرن لگے آں ہن کوٹلی روڈ پر، اور اتھوں ہن جائی رہے آں رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر۔ بورڈا نی حالت وی جڑی ہے نا، تباہ ہوئی گئی ہے بیچارہ۔ 20، 22 سال ہوئی گئے نے اسی لگے ہیں بیچارے کی، تاں پھر ظاہر ہے یہ حالت ہونی ہے۔ میں کہا تساں کی اج مین روڈ نے وی نظارے تکائیے، کیونکہ اج ڈائریکٹ جڑا نا، او جائی رہے ہیں پلا نی ٹاپ اپر، اور بعد وچ جاساں تساں کی لئی کے بیس آلی سائیڈ اپر پانی نی صورتحال تساں کی بعد ہی دساں۔ اے تکو ہاں روڈ نا ویو، میں کہا بہوں عرصہ ہوئی گیا تساں کی نہیں دسیا۔ اے میرپور آلی سائیڈ پر لنک کرنی ہے جڑی روڈ، رٹھوعہ ہریام برج آلی سائیڈ پر۔ پرانی چنگی کراس کری کے پھر تساں نویں چنگی پر اچھنے ہو، اور نویں چنگی نے بالکل اپوزٹ سائیڈ روڈ جڑی ہے بالکل سدھی جناب جائی رہی ہے رٹھوعہ ہریام برج پر۔ کنسٹرکشن وغیرہ شروع ہوئی وی ہے ادھر۔ جس طرح جس طرح لوکاں کی پتہ لگا نا کہ ادھر ہن پل تیار ہونے آلا، ادھر تکو مارکی بنی گئی ہے ادھر وی۔ اک سامنے بلڈنگ بنی رہی ہے، بہت زیادہ ہی منزلاں اس نیاں بنائی چھوڑیاں نے ویسے۔ ادھر روڈا نی حالت تکو۔ اسلام گڑھ سائیڈ پر تے روڈ ساری پہلے ہی تباہ سی، پلائی موڑ تو جیڑی اچھنی ہے، پیٹرول سٹیشن نے بالکل اپوزٹ سائیڈ پر، رٹھوا ہریام برج آلی سائیڈ پر، لیکن میرپور آلی سائیڈ پر وی نا روڈ نی حالت بہت زیادہ خراب ہوئی گئی ہے۔ اس سائیڈ رستے وچ اچھنیاں وی جناب نا نکے نکے دو پل اچھنے۔ اور اتھوں تکو ہاں ویو، پانی بالکل نال آئی گیا ہوئے، ایسی جگہ نے وچ وی پانی آئی جانا ہوئے۔ فائنلی جیڑا نا ہن اساں پہنچی آئے آں جتھوں رٹھوا ہریام برج سٹارٹ ہونا ہوئے، جتھے بیریئر لگے آ۔ اور پہلے جناب تساں کی لے کے جلنے آں ٹاپ والی سائیڈ اپر۔ اور تساں کی دسنے آں جناب کہ میرپور سائیڈ اپر اج کیا ورک ہوئی رہیا ہے۔ اے تکن لگے ہو تساں پلا نی اک سائیڈ اپروں منگلا ڈیم نا ویو۔ ٹاپ اپر بالکل تھوڑی جی جگہ رہی گئی ہے جیڑی پانی نے اندر ڈبنی باقی ہے۔ باقی تساں تکی سکنے ہو سائیڈاں ساریاں جیڑیاں نا اس نے اپر پانی آئی گیا ہوا ہے۔ سامنے آلی جیڑی سائیڈ تساں کی نظر آئی رہی ہے نا، او جیڑی کس آلی سائیڈ ہے، اور اس سائیڈ اپروں جیڑا نا ہائٹ اپروں پانی آئی رہیا ہے اس سائیڈ اپر، اور ادھروں جیڑا اسلام گڑھ سائیڈ اپروں وی پانی آئی گیا، اور درمیان وچ اے جگہ رہی گئی ہے جیڑی دربار آلی جگہ ہے، اے زیادہ ہائٹ اپر ہے، اور اس جگہ کی اجے ٹائم لگسی۔ ویسے وی جیڑا ہے جتھے درخت لگے نا، اے جگہ پانیے نے اندر نہیں اچھنی۔ بہت زیادہ بندے جیڑے نا او اچھنے سن اتھے گڈیاں شڈیاں لئی کے بالکل تھلے بیس وچ جانے سن، لیکن او رستہ جیڑا نا ہن اتھوں بند ہوئی گیا وے۔ تساں کی بیس آلی سائیڈ اپروں ویو کرایا سی اور ٹاپ آلی سائیڈ اپروں تکو ہاں، جیسے ہی اساں نیچے آلی سائیڈ اپر ٹرن ہونے آں نا، اگے جناب پانی۔ اے ٹاپ آلی سائیڈ اپر تساں ویو تکن لگے ہو، بڑا خوبصورت جا منگلا ڈیم نا۔ جیڑے ترے میں تساں کی پول دسے سن نا، سامنے تساں تکو ہاں پورے لائن وچ نظر آئی رہے۔ اور سارا ایریا وے جیڑا اس نے وچ پانی آئی گیا وے۔ اے تساں اک سائیڈ تکی آ، اچھو میں تساں کی ہن دوسری سائیڈ دکھانا وا۔ اے سامنے تساں کی بن آلی روڈ پر ٹریفک چلنی نظر آئی رہی ہے۔ اتھوں اساں بیس آلی سائیڈ پر ٹرن ہونے آں۔ اور سامنے جیڑی تساں کی آبادی نظر آئی رہی ہے، جس طرح کہ میں پہلے وی تساں کی دسیا کہ رٹھوا محمد علی اور اس نے بن نے نال بالکل پانی آئی گیا۔ اور جس لے پانی جوں جوں ہن زیادہ ہونا جاسی نا، تے اس روڈ نے تھلیوں جیڑا نا پائپ پے وے نے اور پانی جیڑا نا اتھوں آبادی نی طرف ہی جانا وے۔ جیڑی رٹھوا محمد علی جیڑی بن نی دوسری سائیڈ ہے نا، اس سائیڈ اپر وی پانی لگا جانا وے اتھوں۔ اے سامنے تساں تکن لگے ہوئے ہو، بڑا خوبصورت جا ویو اور بڑی گرینری ہے، پودے جیڑے نے اس سائیڈ اپر بہت زیادہ ہیں۔ اور اے آہستہ آہستہ جتنی جگہ تساں کی نظر آئی رہی ہے نا، اے ساری جگہ وچ پانی آئی جاسی، آہستہ آہستہ پانی ہن اتھوں اپ ہونا شروع ہوئی جاسی۔ اے تساں ویو تکن لگے ہو جناب، میرپور سائیڈ نی جیڑا ٹاپ ہے اس نے اپروں، اور پانی جیڑا وے تقریباً جیڑا فل ہونے آلا وے، اور اے سارے ایریے وچ پانی آئی گیا۔ سامنے تساں تکن لگے ہو اک قبرستان اس نے اندر جیڑا ڈبن لگے ہے۔ اور ایہہ جے بے شمار قبرستان ہن جیہڑے متاثرین منگلا ڈیم نے، او پانیاں نے اندر ڈبی جانے ہن۔ اے سارا تساں ویو تکیا ہوا ہے منگلا ڈیم نا۔ اور ہن جناب تساں کی لئی کے جلنے آں ورکنگ سائٹ اپر اور تساں کی دسنے آں کہ سریا نا کم ہوئی رہیا ہوا ہے ٹاپ اپر، او کتھا تکر پہنچیا ہوا ہے اور باقی جناب کیا اپڈیٹ ہے اج نی تازہ ترین۔ اچھا، ہن ملاقات ہونی ہے تساں نال بالکل اینڈ پر۔ جی جناب، پہنچی آئے آں بالکل اینڈ پر، اور ادھر تساں تکن لگے ویو میرپور والی سائیڈ نی ٹاپ نا۔ سریا جیہڑا وے او بے شمار جیہڑا وے تیار کری کے رکھی چھوڑیا۔ تکی سکنے ہو جس طرح پہلے تساں دسیا سی، اس نی شیپس تکو تساں، انہاں نی شیپ تکو، اس پرلے نی تکو۔ اسے طرح ادھر اے سارا سریا پیا ہویا اینڈ تک، اور سارا جیہڑا سریا نا اے تیار ہویا ہویا ہے، مطلب بالکل فائنل ہویا ہویا ہے۔ اے سارے تساں تکن لگے ہو کہ ٹاپ اپر بالکل اج سٹیل ورک ہے نا، او سارا فائنل ہے۔ اے تکنے پے نا کتنا ہیوی گیج سریا ہوئے۔ اے تکو، ادھر تکو۔ باقی جس طرح تساں کی دسیا سی نا، پورٹ بیرنگ انسٹال ہوئیاں سن، دو جیہڑیاں پورٹ بیرنگ انسٹال ہوئی گئیاں، اور اک جیہڑی ہے جے اتھا پئی ہے، اک جیہڑی ہے نا مشین ہے تکو اس نے اندر پئی ہے۔ میں تکو نہیں پئی۔ اے پورٹ بیرنگ مشین ہور ہوسی، اور اک پورٹ بیرنگ مشین ہور ہے، او پئی ہے کیمپ وچ۔ اے دو جیہڑیاں جے نویاں اتھے انسٹال ہوسن۔ اس سائیڈ اپر تکنے پے ہوسو کہ پمپ ہے جیہڑا او فکس ہویا ہوا ہے۔ اتھوں جیہڑا وی کنکریٹ پروسیس ہونا ہوا ہے، او اسے نے تھرو ہونا ہوا ہے۔ جیہڑا پچھلے دناں تساں تکیا سی نا، جیہڑا آخری پلر ہے، اس نے اندر کنکریٹ پئی رہی سی، او اس کی پکا فکس کیتا ہوا ہے۔ ہن بیس والا جتنا کم ہے نا، سارا اس نے تھرو ہونا ہوا ہے۔ اے دیکھو نا، اس نے اندر اتھا کنکریٹ پینی ہے، تے فیر بالکل اینڈ پر لگی جانی ہے۔ آزاد کشمیر نا تے پاکستان نا جھنڈا تکو کتنا پیارا لگی رہیا ماشاءاللہ۔ باقی ادھر تاں تساں پتہ ہی ہے نا کہ پانی پانی ہے۔ دیکھو۔ اچھا، ہن تساں کی ہن سرپرائز ویو کرائیے۔ اے تکو جناب، سریے نا کم جیہڑا نا، پہلے لاسٹ ولاگ تساں تکیا سی، اک سٹیپ سی اجے، ہن تکو کتنے زیادہ سٹیپ اس نے وچ ہوئی گئے نور۔ اے تکنے پے۔ جی جناب، تساں سارا پروسیس تکیا ہوا ہے اور کہ اتھا کیا کچھ ہوئی رہیا ہوا ہے کم، اور سامنے تساں تکن لگے ہوئے ہو کہ جیہڑا سریے نا کم سی نا، او اجے وی کنٹینیو ہے۔ اور اس نی دو ریزن ہن۔ پہلی ریزن یہ ہے کہ جیہڑا آخری پلر ہے، اس نا کم جیہڑا او سٹارٹ ہوئی گیا سی، اور جس طرح کہ تساں کی میں لاسٹ ولاگ وچ دسیا ہوا ہے کہ اس نی سائیڈاں پر جیہڑا کنکریٹ پروسیس سی نا، او ہوئی گیا ہوا ہے۔ اور انشاءاللہ کل جیہڑا ہے او اس نی جیہڑی آخری جیہڑی سائیڈ ہے نا، آخری سٹیپ ہے جیہڑا 2.5 میٹر نا، اس نے اندر وی کنکریٹ پروسیس مکمل ہوئی جاسی۔ اور سامنے جس جگہ نے اوپر پورٹ بیرنگ انسٹال ہوئی ہیں نا، اسے پلر کی جیہڑا نا سائیڈاں پروں جیہڑی اس نی موٹائی شروع کیتی سی۔ تساں کی میں لاسٹ کافی ولاگ پہلے جس طرح بیس وچ کم کرنے ساں، تساں کی میں دسیا سی کہ اس نے پر رنگ پروسیس ہونے ہن اور فیر اس نے سائیڈاں پر شٹرنگ ہونی ہے اور فیر اس نے اندر کنکریٹ پڑنے ہن، کیونکہ آخری پلر ہے نا جیہڑا اس کی جیہڑا اس نی موٹائی سی نا جیہڑی او زیادہ کیتی سی۔ تے ہن جیہڑا زیادہ جیہڑا کم ہے او تیزی نال اس سائیڈ پر ہوئی رہیا ہوا ہے، کیونکہ پانی نا لیول جیہڑا او بہت زیادہ اپ ہوئی گیا ہوا ہے۔ اور جتھا تکر اس نی موٹائی ہوئی وی سی نا، اتھا تکر پانی آئی گیا سی۔ اور فیر اس تو اوپر جیہڑا وا پانی اگر مزید ہور اپر اچھے یار، تے فیر او مشکل ہوئی جانا سی اس نا کنکریٹ پروسیس۔ اس وجہ تو کل جیہڑا وا اس نا فائنل سٹیپ جیہڑا او وی کنکریٹ ہوئی جاسی۔ اور اس تو بعد سامنے تساں کی نظر آئی رہے نا، اے اک سٹیپ وچ سریا نہیں پیا۔ اے اس نی بیس وچ پہلے اک سٹیپ نا جالا بنتا ہوا ہے، پھر اس نے اپر دوسرا سٹیپ جالا بنتا، پھر تیسرا سٹیپ بنتا، پھر چوتھا سٹیپ۔ اور اس نیاں جڑیاں سائیڈاں ن، اس نے اپر وی اجے مزید سریا لگسی۔ اور اس نی جڑی ہائٹ ہے نا، اے بالکل اوپر ٹاپ تک لے کے آئیسن۔ اور پھر جڑا اس کی جڑا زیادہ اس نے ٹائم لگن لگیا، جڑا او اس کی کنیکٹ کرسن، جڑا سیکنڈ پلر ہے نا، اس نے نال۔ اور پھر جائی کے اے سارا جڑا وا مکمل ہوسی۔ اجے اس نے اندر کافی زیادہ جڑا سریے نا ورک ہے نا، او اجے مزید ہوسی۔ اور جس لے اس نی فائنل لک ہوسی نا، پھر تساں کی پتہ چلسی کہ اس نے اندر اتنا زیادہ ٹائم جڑا وا او کیاں لگا وا۔ اور کیونکہ مین چیز جڑی ہے او سٹیل ورک ہے، سریے نا کم ہے، کیونکہ سریے نا کم جتنا بہتر طریقے نال اور مضبوطی نال ہوسی اور پھر اس نے اندر تک کنکریٹ پیسی اور اے سارا حصہ جڑا او فائنل ہوسی، لاسٹ پلر تو لے کے سیکنڈ لاسٹ پلر تک۔ جس طرح کہ تساں نے نالج وچ ہے کہ اتھے پلا نا کم سٹارٹ ہویا سی اور ہر بندہ جڑا وا اتھوں ویڈیو بنانا رہیا وا، ہر چیز جڑی ہے بالکل اوپن رکھی ہے۔ اس نے چ کیا جا سریا استعمال ہوئی رہیا وا، اس نے اندر کنکریٹ کیا جی استعمال ہوئی رہی ہے۔ اور نیس پاک نے جڑے بندے نے او وی اتھے موقع پر موجود ہونے نے اور ہر چیز او اتھے چیک کرنے نے، کوالٹی کنٹرول وی۔ تے سامنے تساں تکن لگے ہو ویو اسلام گڑھ سائیڈ نا، اور اس نے اپر تساں تکو آخری پلر ہے جڑا، اس نے اپر بیم نے نیچے تکو تساں کی شٹرنگ نظر آئی رہی ہوسی۔ اس سائیڈ پر جڑا آخری سٹیپ ہے نا، اس نے اندر کنکریٹ پروسیس جڑا او مکمل ہوئی چکیا ہوا ہے۔ یہ سیم جڑا سٹیپ ہے نا، او کل کنکریٹ ہوسی میرپور والی سائیڈ اپر، اور پھر جڑا وا اس سائیڈ اپر وی کنکریٹ پروسیس جڑا وا او مکمل ہوئی جاسی، اور پھر سارا فوکس جڑا وا او ٹاپ اپر آئی جاسی، اور جڑا سریے نا کم ہے اس کی فائنل کرسن، اور پھر مڑی کے اس نی شٹرنگ ہوسی، اور پھر اس نے اندر کنکریٹ پروسیس ہوسی۔ اس طرح جڑا لاسٹ پلر اور سیکنڈ لاسٹ پلر ہے، اے ایریا جس لے مکمل ہوئی جاسی، تاں پھر آخری جڑے دوئے پلر ہیں نا، انہاں کی جوڑنے پر کم شروع ہوئی جاسی، اور پھر انشاءاللہ ایک دن آخری دوئے پلر ہیں نا جڑے، او وی مڈل اچ آنی کے جڑی جاسن، اور پھر رٹھوعہ ہریام برج انشاءاللہ تعالیٰ کمپلیٹ ہوئی جاسی۔ اور اے وی ایک نواں ریکارڈ ہی بنسی کہ اتنے سال پہلے شروع ہونے والا ایک پروجیکٹ اور اتنے سال بند ہونے تو بعد وی پھر مڑی دوبارہ اس نے پر کم نا آغاز ہونا اور پھر مڑی کا اس کی فائنل ہونا۔ اے سی اج نی نیو اپڈیٹ رٹھوعہ ہریام برج اپروں، اور انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوسی سب تو پہلے تساں نال شیئر کرساں۔ اسے نال میکی اج نے ولاگ چوں اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔